اٿئي. عرض ڪي سڻا ميلاد ڪندا آهن مبارڪ ڏيندا آهن. هاڻي پڇڻو هي آ ته انهن جو اهو عمل توکي پسند آهي يا نه؟ تون ان ڪم سان راضي ٿيندو آهين يا نه؟ منهنجي مديني جي مير ڇا فرمايو؟ پاڻ فرمايو محمد هاشم جيڪي اسان سان راضي آهن اسان انهن سان راضي آهيون. جيڪي اسان جي اچڻ تي خوش آهن اسان انهن سان خوش آهيون. دوستو جي ميلاد مصطفيٰ ڪرڻ سان الله جو محبوب خوش ٿي پوي ته پوء تنهنجو منهنجو ٻيڙو پار. ڇو ته رضاء دو عالم خدا چاهتي هين اور خدا چاهتا هي رضاء محمد تماشا تو ديکو ڪه جهنم ڪي آتش تماشا تو ديکو ڪه جهنم ڪي آتش لگائي خدا اور بجھائي محمد اور تعجب ڪي جاهي يه فردوس اعليٰ بنائي خدا اور بسائي محمد. پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. پيارا مسلمان ڀائرو! الله رب العالمين پنهنجي پاڪ ڪلام ۾ ارشاد فرمايو، انما وليڪم الله ورسوله والذين آمنوا. الله تبارڪ و تعالي فرمايو، اي مسلمانو انسانو! منهنجي حبيب جا غلامو! بيشڪ توهان جو حقيقي مددگار مان الله رب العالمين آهيان ۽ منهنجي عطا سان، منهنجي اذن سان الله جو رسول به توهان جو مددگار آ ته الله جي حبيب جي امت جا ولي به توهان جا مددگار آهن. الله به مددگار آ، الله جو رسول به مددگار آ، مؤمنين يعني اولياء ڪاملين به توهان جا مددگار آهن. پر هاڻ فرق هي آ ته الله رب العالمين جي مدد ذاتي آ، نبي ۽ ولي جي جيڪا امداد هوندي آ اها عطائي هوندي آ. الله جي عطا سان، الله جي اذن سان. پيارا مسلمان ڀائرو! آيت ڪريمه جو شان نزول هي آ. جنهن وقت ۾ تنهنجي منهنجي حبيب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم مڪي پاڪ جي سرزمين تي نبوت جو اعلان فرمايو، منهنجي مديني واري مير فرمايو، انا خاتم النبيين لا نبي بعدي، منهنجي حبيب ڪريم فرمايو، مان مديني وارو مير الله جو آخري نبي آهيان، مون تي نبوت جو دروازو بند آ. الله جي حبيب جو اعلان ٻڌي ڪري منهنجا پيارا ماڻهو اسلام ۾ داخل ٿيندا ويا. ڪڏهن ٻه، ڪڏهن چار، ڪڏهن اٺ، ڪڏهن 10، ڪڏهن منهنجا پيارا دوست بزرگو ڪيترا، ائين اسلام جي تبليغ ٿيندي رهي آ. منهنجي حبيب جو اعلان ڦهلجندو رهيو آ. هلندي هلندي اهو اعلان منهنجا پيارا دوست بزرگو! حضرت عبدالله بن سلام جي ڪنن تائين به پهتو آهي، جيڪو هڪڙي قبيلي جو اڳواڻ آ، سردار آ، انهن جو عالم به آ، رهبان به آ، منهنجا پيارا دوستو! انهن جي مدرسي جو مهتمم اعليٰ به آهي. جنهن وقت ۾ عبدالله بن سلام اهو اعلان ٻڌو آ ته مدين مڪي پاڪ ۾ هڪڙو جوان آيو آ جيڪو چوي پيو ته مان الله جو نبي آهيان، الله جو رسول آهيان. منهنجا پيارا دوستو بزرگو عبدالله بن سلام سابقه ڪتابن جو عالم هيو، توريت، زبور، انجيل پڙهيل هيو، ان سابقه ڪتابن ۾ پڙهيو هو ته جيڪو نبي آخر الزمان ايندو هن جون هيئي هيئي علامتون هونديون، هي هي ان جا خواص هوندا، هي هي ان جون نشانيون هونديون، پڙهي چڪو هو اعلان ٻڌئين ها، دل ۾ سوچئين ها ماڻهن جي ڳالهه تي ڀروسو نه ڪرڻ کپجي، مان پاڻ وڃي مڪي پاڪ ۾ ڏسان جيڪو جوان اعلان پيو ڪري، آيا توريت زبور واريون نشانيون ان ۾ آهن يا ڪونه آهن. پاڻ جو نڪاح. مڪي پاڪ ۾ آيا، اتي خبر ورتون ته محبوبن جڏهن نبوت جو اعلان فرمايو هو نه پوري مڪي ۾ ڪو اهڙو گهر ڪونه هو جنهن گهر ۾ رسول الله جي مخالفت نه ٿيندي هجي. منهنجي مديني واري سائين جي خلاف ڪا پلاننگ نه ٺهندي هجي. پورو مڪو دشمن ٿي ويو. اڄ تون ۽ آئون مديني واري سائين جو ڪرم آ، الله جي ڪامل ولين جي نگرين ۾ توهان سان رهون ٿا، توکي مون کي لهر نه ڪو لوڏو آ. اسان به سڳورا کلي ڪري ڪلمو ڪونه پڙهي سگهندا ها، ابتدائي دور ۾، قرآن ڪونه پڙهي سگهندا ها، نماز ڪونه پڙهي سگهندا ها. عبدالله بن سلام جو آيو. مڪي پاڪ ۾ ان جا سڃاڻندا ها، انهن سان مليو. بابائي مون اعلان ٻڌو آ ته ڪو جوان مڪي ۾ آيو آ. انهن چيو عبدالله تون جهڙو ماڻهو ڪو غلط اعلان پيو ڪري. نبي ڪٿان آئين؟ ڪوڙو اعلان آ. عبدالله بن سلام چيو اهي توهان جي سوچ آ. مان مولوي آهيان، عالم آهيان، وڃان ڏسان ته آيا اهي نشانيون ان ۾ آهن يا نه. پيارا مسلمان ڀائرو هلي ڪري آيو آ منهنجا محبوب مديني وارا مير صلي الله عليه وسلم ان وقت ۾ ڪعبة الله جي صحن ۾ نفل پڙهي رهيا ها. الله جو حبيب ائين بيٺو آ، عبدالله بن سلام آيو آ پر ٿورو فاصلي تي آ. منهنجي محبوب ڪريم صلي الله عليه وسلم کي نماز پڙهندي ڏٺئين آ، بيهي رهيو آ. منهنجا پيارا مسلمان ڀائرو! بيهي ڪري سوچڻ لڳو آ ته اهو نماز ختم ڪري ته مان ان کي ٻڌايان، مان ان کي ٻڌايان. ان کان پڇان، ان کان سوال ڪريان، ان کان بحث مباحثو ان سان ڪريان. منهنجا پيارا مسلمان ڀائرو بيٺا رهيا، انتظار ڪندا رهيا. الله جي حبيب ڪريم صلي الله عليه وسلم نماز ختم ڪري جنهن وقت ۾ سائين سلام ڦيريو آهي، هي عبدالله بن سلام وارا نبي سين نماز ختم ڪري هن پاسي جاني عبدالله بن سلام بيٺو آ، منهنجي محبوب ائين جو سلام ڦيريو آ، پنهنجو رخ انور جڏهن عبدالله بن سلام جي طرف ڪيو آ، جڏهن عبدالله بن سلام جي نگاهه منهنجي مديني واري مير جي چهري مبارڪ تي پئي آ ته خدا جو قسم آ ائين دل مان دانهن نڪري وئي، دل جو قاضي رڙ ڪري چوڻ لڳو عبدالله يار ههڙي سهڻي صورت وارو جوان ڪڏهن غلط اعلان نه ٿو ڪري سگهي. عبدالله ڪوڙي ۽ سچي جو چهرو ئي ڳالهائي. جيڪي الله پاڪ هيڏو حسن ڏنو آ. قد ستر الله علي النبي سبعين الف حجابا لو ڪشفت واحدة ما ترڪت ما في السماوات والارض جنهن جي حسن جي مٿان الله رب العالمين 70,000 پردا رکيا ها انهن پردن ۾ ڇپائي ان محبوب کي الله پاڪ. دنيا ۾ موڪليو آهي، جڏهن ما زاغ البصر وما طغيٰ جي منهنجا پيارا چهري جو عبدالله بن سلام ديدار ڪيو آ، دانهن نڪري منهنجي حبيب جي دربار ۾ آيو آ، ملاقات ڪئي آ، ٻه ٽي سوال پڇئي آ، هليو ويو آ، رات جو ٽئين مان گهر پهتو آ، ڪو چوڻ وارو چوي پيو عبدالله ٻين تي ته ميار ڪانهي ڪا، پر تون ته عالم آن، تون ته سمجهدار آن، توريت، زبور، انجيل ۾ تو پڙهيو آهي. اي عبدالله بن سلام! جي نجات ۽ فلاح چاهين ٿو ته رسول الله جي ٻيڙي ۾ سوار ٿي، جيڪو مديني واري مير جي ٻيڙي جو سوار آ، ان جو دنيا آخرت ۾ ٻيڙو پار آهي. صبح جو ٽائيم ٿيو، عبدالله بن سلام نڪتو ته مان وڃي الله جي حبيب جي ذات تي ڪلمو پڙهان. پر هيڏانهن قبيلي جو اڳواڻ آ، سردار آ، وڏيرو آ. انهن جو منهنجا پيارا مذهبي پيشوا آهي. عبدالله بن سلام نڪتو آ هلندي منهنجي حبيب جي بارگاھ ۾ پهتو آ. الله جي محبوب فرمايو، عبدالله بن سلام ڪيئن اچڻ ٿيو آهي؟ عرض ڪئي، يا رسول الله، يا حبيب الله! مان ڪو بحث مباحثو ڪونه ڪرڻ آيو آهيان، مديني وارا مير مان انهي جي لاء آيو آهيان، اوهان مون کي پنهنجو غلام بڻايو. منهنجي حبيب فرمايو، عبدالله اهو ته ٺيڪ آ، پر ياد رک جي تون منهنجو غلام ٿيندين، عبدالله تنهنجا يار تنهنجا مخالف ٿي ويندا، تنهنجا دوست توکان دوستيون ٽوڙي ويندا، توکان سرداريت کسجي ويندي، وڏيرپي کسجي ويندي. عبدالله تون اڪيلو رهجي ويندين. منهنجا پيارا دوستو بزرگو عبدالله بن سلام جو جواب ڪنهن عاشق شعر ۾ بند ڪيو ته گويا ڪه عبدالله بن سلام هيئن پيو چوي ته سهڻا جفا جو عشق ۾ هوتي هي وو جفا هي نهين گر ستم نه هو تو محبت ڪا ڪڇ مزا هي نهين. ڀٽائي صاحب فرمائيندو هو، اصل عاشقن جو سر نه سانڍڻ ڪم، سو سرل کان اڳرو سندو دوستان دم، هي هڏو ۽ چم، ير گهوري. جان محمد تان. محبوبن ڪلمو پڙهايو. عبدالله بن سلام موٽي پنهنجي قبيلي ۾ آيو. قبيلي وارن کي خبر پئي آ ته عبدالله بن سلام هڪڙو منسوخ شده دين ڇڏي حقيقي دين قبول ڪيو آ. منهنجا پيارا مسلمانو! عبدالله بن سلام جا شاگرد آيا، هڪ جيڏا دوست آيا، اچي عبدالله بن سلام کي سمجهائڻ لڳا، چوڻ لڳا، عبدالله هي تون ڇا پيو ڪرين؟ عبدالله تون پنهنجي وڏڙن جي دين کان ڦري ويو آهين، عبدالله توکي ائين نه ڪرڻ کپي. منهنجا دوست بزرگو! حضرت عبدالله سڀن کي اهو جواب ڏنو، ادا! جي جان گهرو ته جان ڏيندس، مال گهرو ته مال ڏيندس، منهنجو خون کپي اوهان جي لاء حاضر آ، پر جيڪڏهن توهان اهو مطالبو ڪندؤ ته مان رسول الله جي دامن مان هٿ ڪڍان، اهو نه ٿو ٿي سگهي، نه ٿو ٿي سگهي، ڇو ته مان عبدالله بن سلام جو هن ڪائنات ۾ اڄ کان بعد ۾ الله کان بعد ۾ اگر مون کي پيارو آ ته اهو آمنه جو لال آهي. دوست موٽي ويا، شاگرد موٽي ويا، وري جيڪي علائقي جا وڏا وڏا ماڻهو ها، معززين ها، اهي آيا، انهن اچي سمجهايو، عبدالله اهي پچار ڇڏي ڏي، اهي تنوار ڇڏي ڏي، پنهنجي وڏن جو رستو وٺ. عبدالله بن سلام فرمان لڳو، مان ڪيئن ڇڏيان سومرا جن پنهوارن پچار، جر جنيء جي جان ۾ لڳي آ ليهه لوهار، ميکون محبت سنديون هينئڙي منجهه هزار، هي پکا ۽ پنهوار مون ڏٺي ڪي ڏينهن. هٿيان سون سوايا سپرين، توريان تان ترن، ميکون جن جو من اندر، چوريان تان چرن، اهي سڄڻ ڪيئن وسرن، جن کي سانجهيم ساهه ۾. وڏا آيا، ننڍا آيا، سمجهيا سمجهيا سڀ نا اميد ٿي ويا. آخر ۾ عبدالله بن سلام جي گهر واري چيو، توهان غم نه ڪريو، مان آهيان، منهنجون ڌيئون، منهنجا پٽ عبدالله سان کي اسان هيئن گهمائي وٺنداسين. او منهنجا پيارا مسلمان ڀائرو! رات جو وقت ٿيو آ، عبدالله بن سلام وٽ ڌيئون آيون، اولاد پٽ آيا، گهر واري آئي، چپڙي ويا، عبدالله! او بابا! ايء نه ڪر، ايء تنوار ڇڏي ڏي، ايء پنء پچار ڇڏي ڏي، بابا! اسين تنهنجي اولاد آهيون، بابا! تون قوم جو وڏيرو آهين، تون سردار آهين، هتان جو رهبان آهين، بابا! جي ايئن ٿو ڪندين، تون اسان کان جدا، اسين توکان جدا، اسين صاحبزادا آهيون، بابا! ماڻهو اسان جي عزت ڪندا آهن تنهنجي ڪري، ماڻهو اسان جي تعظيم ڪندا آهن تنهنجي ذات جي ڪري، جي تون هليو ويندين، اڄ ماڻهو توکي غدار چون پيا، سڀاڻي اسان کي به چوندا، بابا اسان جي خاطر. حضرت عبدالله بن سلام فرمان لڳا، اي منهنجي گهر واري، اي منهنجي اولادو، الله جو قسم آ، منهنجي مديني واري مير جي ذات بابرڪات عبدالله بن سلام کي پنهنجي جان، پنهنجي مال، پنهنجي اولاد ۽ ڪائنات جي هر شيء کان اگر ڪو مون کي پيارو آ ته اهو مديني وارو مير آهي. صبح مان برادري جا ماڻهو آيا، تن اچي عبدالله بن سلام جي گهر واري کان پڇيو. مائي ڏي خبر ڇا ٿيو؟ پاڻ فرمائي با ساڳي توهان مڙئي ڪونه پيو. قبيلي وارن فيصلو ڪيو ته عبدالله بن سلام سان سوشل بائيڪاٽ ڪريو. ڪير به عبدالله بن سلام سان ڳالهائي نه، ڪير به ڪلام نه ڪري، ڪير به سلام نه ڪري، ڪير به عبدالله بن سلام کي گهر اچڻ نه ڏي. ڪير عبدالله بن سلام جي گهر نه وڃي. منهنجا پيارا مسلمان ڀائرو! يار جيڪو ڪلهه وڏيرو هيو، جيڪو ڪلهه سردار هيو، نڪرندو هو، ماڻهو هٿ ٻڌي بيهي رهندا ها، ماڻهو گلن جي ورکا ڪندا ها، ماڻهو هن جي لاء استقباليه بينر هڻندا ها. اڄ اهو عبدالله بن سلام منهنجي حبيب جي دامن سان جڏهن وابسته ٿيو آهي، تڏهن سائين کان منهنجا پيارا سوشل بائيڪاٽ ڪيو ويو آهي. حضرت عبدالله بن سلام ڳوٺ کان جو ٻاهر نڪري، سندس شاگرد سندس مريد سڏ ڪري، ڪير ٻڌڻ لاء تيار ناهي، سلام ڪري ڪير جواب نه پيو ڏي، منهنجا پيارا ڪنهن سان ڳالهائي ڪير ڳالهائي نه پيو. پاڙي ۾ شادي ٿئي، اڳي شاديء جو اڳواڻ هيو، ڪڏهن منهنجا پيارا دوست بزرگو هن قبيلي جو سرواڻ ۽ سردار هيو، ڀٽائي صاحب فرمائيندو هو، اوڙي ڌوڙي دريون مچا ڪوڏ ڪڏياس، اڀي ان ونجهه تي لک نه لڏياس، ڪڏهن وڏ ڌوڙي هياس. اڄ ڀيچي نه پيارين ڀر ۾. ڪڏهن اڳواڻ هو، سردار هو، اڄ ڪير ڳالهائڻ جي لاء تيار نه. هڪڙي ڪمري ۾ ويهي رهيو آ. او منهنجا پيارا مسلمان ڀائرو! رات جو ٽائيم ٿيندو آ، مديني واري کي پڪاريندو آ، منهن مديني ڏانهن ڪري عرض ڪندو آ، يا رسول الله، يا حبيب الله! جڏهن کان تنهنجي دامن سان مان وابسته ٿيو آهيان منهنجا راڻا مون کان يار ياريون ڇني ويا، مون کان دوست دوستيون ڇني ويا، مون کان برادري وارن بائيڪاٽ ڪري ڇڏيو آ، حبيب نه ڪو شادي ۾ ٿا گهرائين نه ڪو غمي ۾ ٿا گهرائين، اي مديني وارا مير نه ڪو سلام جو جواب پيا ڏين نه ڪو حبيب مون کان سلام ٿا ڪن. مان اڪيلو ٿي ويو آهيان، او مديني وارا مير، هاڻي مان عبدالله بن سلام. والسلام جي يا رسول الله تون محمد کي پارت آهي. محبوب! مون کان سڀ تعلق ڇني ويا. هاڻي مان بس ائين ٿو چوان ته تو تي آ محمد توڪل جڏي جي تون هي لڄ سڃاڻج پنهنجي تڏي جي تو تي آ محمد توڪل جڏي جي تون هي لڄ سڃاڻج پنهنجي تڏي جي. ٻيو ڪير ٻڌندو دردن جون دانهون عوامي نبي سائين منهنجو نگاهون توري نه تردي اي ڪشتي ٻڏي جي تون هي لڄ سڃاڻج پنهنجي تڏي جي. پڪاريائين ته منهنجي محبوب خواب ۾ فرمايو ته عبدالله مڪي پاڪ هلي. مڪي پاڪ پهتو. منهنجي حبيب ائين ڀاڪر پاتو آ فرمايو عبدالله زندگي ڪيئن پئي گذري. اڳي سردار هئين اڳي وڏيرو هئين مان توکي پهرين ٻڌايو منهنجا پيارا دوستو حبيبن ڪريمن کي عرض ڪيان سهڻا جڏهن کان توسان وابستگي ٿي آ مون کان يار ياريون ڇني ويا توکان دوست دوستيون ڇني ويا مون کان برادري وارا بائيڪاٽ ڪري ويا اها ڳالهه ڪري عبدالله بن سلام روئي ويٺو آ منهنجي حبيب تسلي ڏني آ. اڃا عبدالله بن سلام ۽ مديني واري مير جو مڪالمو هلي رهيو آ، جبريل امين هيء آيت کڻي آيو، انما وليڪم الله ورسوله والذين آمنوا اي منهنجا پيارا محبوب! تون عبدالله بن سلام کي اها تسلي ڏي، عبدالله! توسان برادري وارن بائيڪاٽ ڪيو آ، پرواهه نه ڪر. توکان يار ياري ڇني ويا پرواهه نه ڪر توکان دوست دوستي ڇني ويا پرواهه نه ڪر عبدالله بن سلام تون مديني واري مير جي ٻيڙي ۾ سوار ٿيو آن اڄ کان بعد الله به تنهنجو مددگار آ رسول به تنهنجو مددگار آ ته مومن به تنهنجا مددگار آهن. دوستو! الله اڪبر يا رسول الله پيارا دوستو بزرگو الحمدلله توهان سان نصيب وارا آهيون رب العالمين ڪائنات جي سڀ نعمت توهان سان ڏني. هڪ دوست سوال ڪيو ته واڻي واري ڳالهه پوري ڪر. استاد چيو شاگرد کي پڙهائي يوسف زليخا ڪتاب. سو ڪتاب پڙهائي جڏهن دنگ ٿيو اختتامي دعا ٿي ته شاگرد چيو قبلا هڪڙو توهان کان عرض ڪريان. چيسين ٻڌاء. چيو پڇ. چيسين يوسف پنهنجو زليخا نر هئي يا مادي هئي؟ ابا هي مون سڄي ڳالهه پوري ڪئي ته حضرت مخدوم صاحب کي واڻي جي باري ۾ فتويٰ ڏني، سائين ضياء الدين اختلاف ڪيو، مديني جي سائين فرمايو ته محمد هاشم صحيح آهي، ان جي فتويٰ تي عمل ڪيو وڃي، ان واڻي جو سر قلم ڪيو وڃي. پيارا مسلمان ڀائرو! توهان اسان خوش نصيب آهيون، الله پاڪ نبي ڏنو آهي ته نبين جو سردار ڏنو آهي، جي پير ڏنو آهي ته پيرن جو پير ڏنو آهي. اسان نڌڻڪا ناهيون پر ضرورت ان ڳالهه جي آ ته اسان انهن جي محبوب دنيا ۾ ڇو آيا؟ اچڻ جو مقصد ڇا آهي؟ محبوب انهي جي لاء ڪونه آيا ته اسان جلسا ڪريون، جلوس ڪڍون، اسان ريليون ڪڍون، نعرا هڻون. نه. آمد مصطفيٰ جو مقصد اهو ناهي. محبوب پاڪ عليه الصلوة والسلام جڏهن آيا تڏهن انسانيت ڪٿي هئي؟ رب ٿو فرمائي وڪنتم علي شفا حفرة من النار توهين جهنم جي ڪناري تي بيٺا هئا. شرڪ ڪري، بدعتون ڪري، الله جون نافرمانيون ڪري اوهان کي ڌڪي ڏيڻ جي دير هئي. مديني جو مير آيو ان اوهان کي جهنم مان ڪڍي جنت ۾ پهچايو. سبحان الله. دوستو! افسوس اهو ٿيندو آ اسان جا دشمن به طعنو ڏين ٿا ته يار اهي توهان جا سني جيڪي ميلاد ڪرڻ وارا وڏا نعرا هڻن ٿا جيڪي چون ٿا غلامي رسول ۾ موت به قبول هي نه هو جو عشق مصطفيٰ زندگي فضول اهي پڙهندا نماز به ڪونهن. اسان ۾ عمل جي ڪمي آ. خدا را جي تو نبي جو غلام آهين نه يار نبي جو غلام ڪوئي بي نمازي هوندو آ؟ نبي جو غلام بي نمازي هوندو؟ نبي جو غلام ڪو محبوب جي شريعت کان پري هوندو؟ جيڪڏهن غلام تون حقيقي غلام ٿيڻ چاهين ٿو الله توکي توفيق نصيب ڪري ته پنهنجو حليو اهڙو ڪر جو دشمن به توکي ڏسي چوي سبحان الله. دشمن به توکي ڏسي چوي سبحان الله. دوستو نماز اسلام جو اهم رڪن آ. مديني جو سائين فرمايو جنهن وٽ نماز ناهي قيامت جي ڏينهن منهنجي جماعت مان ڪونه هوندو. بي نمازي کي مرڻ وقت ايمان نصيب ڪونه ٿيندو آ. نماز هجي پوء مديني جو مير ويٺو آ. فرمايو شفاعتي لاهل الڪبائر من امتي. منهنجي امت ۾ جيڪي خطرناڪ ۽ گنهگار هوندا انهن جي شفاعت مان محمد ڪندس. تنهنجي نسبت مضبوط آ. تنهنجي نسبت مضبوط آ. تون پنهنجو پاڻ کي پاڻ پيو وڃائين. تون پنج وقت جو نمازي ٿي. الله جي محبوب سان پيار ڪر. ادا رب نواز صاحب جو حڪم به اها ڳالهه به ذهن تي اچي وئي آ. ۽ موضوع جي مطابق به آ. پنج وقت جو نمازي ٿي ۽ محبوبن ڪريمن سان محبت ڪر، عشق ڪر، پوء روزانو رات جو مديني پاڪ ڏانهن منهن ڪري سائين کي هڪڙي صدا ڪندو، اها ڪهڙي؟ چوندو ڪر ته تنهنجي هوندي به مان هڪڙو هجان جتي مٽ پوري وڃن پهچجان. پهچجان مدني مونکي عملن جو ڪونهي آسرو پهچجان سيد منهنجي عملن تي ناهي ڀروسو منڪر نڪير جي مهل کان يا رسول الله. منڪر لڪير جي ميل کان منهنجي معافيء جي گهوٽ تون گهر ڪجان الا منهنجي معافيء جي گهوٽ تون گهر ڪجان گهر ڪجان مون سيد منهنجي عملن تي ناهي ڀروسو پهچجان مدني مونکي. عملن جو ڪونهي آسرو جڏهن پڇاڻو ٿي وڃي يا رسول الله جڏهن پڇاڻو ٿي وڃي اتي ڪلاڪ ٻه تون ترسجان الله اتي ڪلاڪ ٻه تون ترسجان. ترس جا مدني مونکي عملن جو ڪونهي آسرو. دوستو پنج وقت جي نماز ۽ ٻيو پنهنجي ٻچن کي اهل سنت و جماعت جي مدرسن ۾ داخل ڪرڻ. سنيو! جي پنهنجي بقا چاهيو ٿا، جي چاهيو ٿا ته اسان جو جيڪو سلسلو اسان کي ابن ڏاڏن پنهنجي مرشدن کان مليو آهي، اسان جو اولاد به ان رستي تي هلي ته پنهنجي ٻچن کي اهل سنت جي مدرسن ۾ داخل ڪرايو. لازمي آ. ايترو پنهنجي ٻچي کي تون پڙهاء جو ڪم سي ڪم تنهنجي پٽ کي وضوء جي فرضن جي خبر هجي. تنهنجي پٽ کي غسل لاهڻ جي طريقي جي خبر هجي. ان کي اهي خبر هجي ته غسل ۾ فرض ڪيترا، غسل ۾ سنتون ڪيتريون، غسل ڪڏهن واجب ٿيندو آهي، ڪڏهن فرض ٿيندو آهي. اهي لازمي چيزون آهن. ايترو پنهنجي ٻچي کي دين جي تعليم ضرور ڏي مسلمان، جو تون مرين. تنهنجي اوگهڙ، تنهنجو جسم ڌاريون مولوي نه ڏسي، توکي غسل تنهنجو پٽ پاڻ ڏي. ڇو؟ مرڻ کان بعد ڪهڙي خبر تنهنجي منهنجي جسم جي ڪهڙي پوزيشن هوندي، ڪهڙي حالت هوندي. ڪئين ماڻهو بيمار هوندا آهن، ايڪسيڊنٽ هوندا آهن، زخم ٿيندي پٺي جڳهه سڄي ان جي زخمي ٿي ويندي آهي. هڪڙي جڳهه تي پيا هوندا آهن، اتي ان جو سڀ ڪجهه سسٽم ٿيندو آهي، بدبو ٿي ويندي آهي، گندگي ٿي ويندي آهي. ان جا سڳي اولاد اسان کي چوندي آهي سائين علاج ڪافي ڪرايوسين فائدو ڪونه ٿو ٿئي بس هاڻ دعا ڪريو بابو هڪڙي پاسي ٿي ان جي ڪمري ۾ ماڻهو داخل ڪونه جنهن اندر ايتري بدبو هوندي آهي ڌاريو مولوي ان جي گندگي ۾ هٿ وجهندو ڇا؟ ڪونه وجهندو اسين پاڻ غسل ڏيندا آهيون. جنهن منجهه سڄو، جنهن منجهه ان جي اولاد ڪونه ٿي هٿ وجهي. ڌاريو مولوي ڪونه وجهندو، خالي پاڻي هاري فرض ادا ڪندو، وجوب ادا ڪري ڇڏيندو. پر جي تنهنجو پٽ پڙهيو هوندو نه، تنهنجو پٽ کي تنهنجي گندگي کان نفرت ڪانه ٿيندي. ۽ مديني جي سائين فرمايو.